روزتان بخیر بینندگان ارجمند. برنامه خبری و تحلیلی اخبار آزادی را از استودیوی مرکزی رادیو آزادی در شهر پراگ تقدیم شما میکنیم. امروز جمعه 17 اپریل است. حالا به عنوان موضوعهای اساسی این برنامه شنود شوید. ترامپ با یادآوری از آتشبسی 10 روزه میان اسرائیل و لبنان اصرار می‌ورزد که احتمال به همین زودی‌ها جنگ با ایران خاتمه خواهد یافت. خیلی مهم است که ایران صاحب سلاح هسته‌ای نشود. ما به آن راضی شدیم. ایران هم به طور قاطعانه به آن موافقت کرد. بعد مرگ دختر 23 ساله در ناحیه درواز دو کارمند دادستانی کل تاجیکستان که همراه با او بودند موقتا از مقام‌هایشان آزاد شدند. تاجیکستان و ازبکستان به توافق رسیدند که سفر شهروندان این دو کشور را به قلمروی همدیگر با شناسنامه‌های داخلی اجازه دهند. صبح جمعه با آغاز آتشبسی 10 روزه با اسرائیل ساکنان شهر نبطیه لبنان به کوچه ها برآمدند. بعضی از آنهایی که شهر را ترک کرده بودند به خانه هایشان برمیگردند. در پی حمله های اسرائیل بالای لبنان از 2 مارس به این سو بیش از 2100 نفر کشته و 1,200,000 کس بیجا شده است. در حمله ها از جانب لبنان 2 ساکن ملکی اسرائیل به هلاکت رسیدند. اسرائیل گفت از 2 مارس به این سو در لبنان 13 سرباز اسرائیلی کشته شده است. در همین حال پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ گفت ملاقات بعدی با مقامات ایران شاید روزهای شنبه و یکشنبه برپا شود و اظهار امیدواری نمود که پایان جنگ ایران نزدیک آمده است. تفصیلات دیگر از شهلا گلخوجه. رئیس جمهور آمریکا دونالد ترامپ میگوید آمریکا و ایران به سازش برای ختم جنگ نزدیک بوده. شاید آخر هفته روان هیات‌های دو کشور بار دوم سر میز مذاکرات نشینند. روز پنجشنبه در قصر سفید او گفت تهران رضایت داد که در دوام 20 سال آینده برنامه‌های هسته‌ایش را کنار گذارد. خیلی مهم است که ایران صاحب سلاح هسته‌ای نشود. ما به آن راضی شدیم. ایران هم به طور قاطعانه به آن موافقت کرد که خاکی هسته‌ای را از انبارهای زیرزمینی به ما تسلیم کند. ما با هواپیماهای B-2 به آن موضعها حمله کرده بودیم. سپس در یک نشست در لاس وگاس ترامپ تکرار کرد که جنگ با ایران به زودی خاتمه می‌یابد. میگویم که جنگ با ایران مثل آب جریان دارد. ما هر کاری را که خواهیم عملی میکنیم. جنگ باید به زودی خاتمه یابد. این عالی است. این عالی است. نیروی ما، نظامیان ما، نیروهای مسلح ما نیرومندترین در عالم هستند. من این نیروها را در سال اول ریاست جمهوریم بنیاد کردم. رهبر آمریکایی درباره سازش برای ختم جنگ با ایران که 28 فوریه با حمله‌های آمریکا و اسرائیل آغاز یافته است معلوماتی بیشتر نداد. او افزود که در مورد تمدید آتشبس 2 هفته‌ای که 22 اپریل خاتمه می‌یابد مطمئن نیست و اگر تا آن زمان سازش به دست نیاید برخوردها از سر گرفته می‌شوند. ترامپ خاطر نشان کرد که اسرائیل و لبنان به آتشبس 10 روزه موافقت کردند و حزب الله هم در این سازش شامل است. گروه جنگجوی حزب الله لبنان و جناح سیاسی آن بخش بزرگ جنوب لبنان را تحت نظارت قرار دادند. آمریکا این گروه را سازمان تروریستی می‌شمارد. اتحادیه اروپا باشد تنها جناح مسلح آن را در روی خط سیاهش جای داده است. پرزیدنت آمریکا پیش بینی می‌کند که در 1 و یا 2 هفته نزدیک سروزیر اسرائیل بنیامین نتانیاهو و پرزیدنت لبنان جوزف آون را در قصر سفید به حضور خواهد پذیرفت. نتانیاهو در یک پیامش تصدیق کرده است که اسرائیل به آتشبس موافقت کرده و حالا بعد 10 سالهای جنجال امکان امضای سازش تاریخی با لبنان به وجود آمده است. بسیاری از کارشناسان بین المللی میگویند حتی در صورت ختم زودرس جنگ در ایران تأثیر آن به تجارت و بازارهای بین المللی به ویژه بازار سوخت دراز مدت خواهد بود. در تاجیکستان هم در 2 هفته اخیر نرخ سوزشواری یک اندازه بالا رفته مورد نگرانی شده است. علیشیر ظریفی و امیر صویف گزارش میدهند. نرخ گاز مایع و بنزین و سالارکا در چند روز اخیر در شهر دوشنبه گران شده است. کارمندان یا صاحبان نقطه‌های فروش سوزشواری افزایش نرخ را تصدیق نموده ولی نخواستند در این باره جزئیات دهند. رانندگان از تاثیر بالوروی ارزش سوزشواری اظهار نگرانی کردند. بین یک هفته دقیقه تا 60 درهم قیمت‌تر شد. نرخ سالارکا
دیگراش راستی ما заправка намаям то қами солярка ки аст ҳамун 60 дирам қиматар шид. ҳамин нарх хез дака ҳама тарафа уже одам бояд расчёт хича гира ку ака. ҳама одам ба фоидаи худ кор мекунад. Мисол агар ай нархи қиматар кишид ва нархи ча арзонтар карда наметавонад ку мисол кори хича меҳнати хича. дар баробари сӯзишвории дизелӣ муштариёни бензин ва гази моеъ низ гуфтанд ки болоравии нархи ин ду навъи маводи сӯхтро эҳсос намуданд ва гароншавӣ ҳамчунон идома дорад. 4.5 сом буд ина мисоли гап газ 5 сом 30 дирам хес. Ана чиз 9 сом 80 дирам буд саралкаи сӯзишворӣ ина ҳозир 11 ва 20 шуда. Бензин ҳам 9 сом чанд дирам 10 сом чанд дирам шуда. ҳар гуна тағйирот дар нархи маводи сӯхт бахусус газу бензин ба ҷайби мардуми Тоҷикистон бетаъсир намемонад. ба зиндагӣ зарари калон наёфта каҷон барои чӣ нав ҳаме 2 сум 40 дирам 250 дирамро кирояи туғурӣ намегиранд. дай нархи мо камтар арзонтар кунанд шакаҷон. кормандони баъзе аз нуқтаҳои фурӯши сӯзишворӣ гуфтанд поин ё боло рафтани нарх аз онҳо бастагӣ надорад, балки ин раванд аз бозори берунӣ вобаста аст. яке аз онҳо бе зикри номаш дар суҳбат ба Радиои Озодӣ афзоиши нархи сӯзишвориро оқибати ноамниҳо дар Эрон номид. мақомоти Тоҷикистон то ҳол дар бораи паёмадҳои низои беш аз якмоҳа дар халиҷи Форс ба иқтисоди кишвар расман чизе нагуфтанд. нооромиҳо дар Эрон ва чанде аз кишварҳои дигари арабӣ ки аз манобеи асосии содиркунандаи нафт ба ҳисоб мераванд, арзиши сӯзишвориро дар бозори ҷаҳонӣ тағйир дода, чунин вазъ ба назари иқтисоддон Ҳоҷи Муҳаммад Умаров ба бозори Тоҷикистон ҳам бетаъсир нахоҳад монд. бозори сӯзишвории Тоҷикистон пойбанди бозори берунӣ буда, ба иттилои расмӣ соли 2025 дар ҳаҷми 1 миллиону 212 ҳазор тонна маҳсулоти нафтӣ ба кишвар ворид карда шудааст. Тоҷикистон қариб ҳамаи сӯзишвории мавриди ниёзашро аз Русия ва Қазоқистон мехарад. додистонии кӯли Тоҷикистон марги Меҳрона Ноибоваи 23 соларо ки ҷасадашро аз канори руди 5 дар Дарвоз пайдо карда буданд, ҳамчун худкушӣ таҳқиқ дорад. ин духтар субҳи 4 апрел аз осоишгоҳи чорчамани Дарвоз нопадид шуд ва ҷасадашро рӯзи 7 апрел пайдо карданд. ду манбаи Радиои Озодӣ аз мақомоти тафтишотӣ бе зикри номашон гуфтанд ки Давлат Арабзода ва Фирӯз Саидзода ду тан аз муфаттишони раёсати тафтишоти додситонии кӯл ки дар ин парванда ҳамчун шоҳид сабт шудаанд, муваққатан аз мақомҳояшон барканор шуданд. ҳамкорам Мирзонаби Холиқзод тафсилоти бештар дорад. Меҳрона Ноибоваи 23 сола як рӯз пеш аз марг бо чеҳраи бозу хандон ва зоҳиран бидуни яъс ва ноумедӣ ин ҳавор рӯзи 2 апрел дар саҳифаи ӯ дар Инстаграм нашр шудааст. субҳи 4 апрел ба наздиконаш дар Душанбе хабар доданд ки гӯё Меҳрона худро ба руди падкуноби Дарвоз афкандааст. муфаттишони додистонии кӯли Тоҷикистон ба пайвандонаш гуфтанд эҳтимол ӯ худкушӣ кардааст ва парвандааш бар ин асос таҳқиқ мешавад. ин маконест ки гӯё Меҳрона аз он ҷо худро ба об партофтааст. наздиконаш ба худкушии ӯ бовар надоранд. парвандаро додситонии кӯл ба он хотир таҳқиқ дорад ки номи 2 тан аз кормандонаш ба ин ҳодиса гирeh хӯрдааст. ба гуфтаи баъзе аз манобеи огоҳ ки номашон нашр намешавад, Меҳрона Ноибова аз шаҳри Душанбе ҳамроҳи Давлат Арабзода ва Фирӯз Саидзода ду муфаттиши додистонии кӯл ба Дарвоз рафта будааст. манобеи огоҳ ба Радиои Озодӣ гуфтанд ҳоло ин ду муфаттиш муваққатан аз кор ронда шуданд. як тан аз дӯстони хонаводаи Меҳрона Ноибова ба Радиои Озодӣ гуфт наздиконаш зери фишор ҳастанд то фарзияи худкуширо қабул кунанд. дар додистонии кӯл ҳодисаро шарҳ надоданд ва назари муфаттишон ки шоҳиди ҳодиса буданд маълум нест. модари Меҳрона Ноибова аз суҳбат бо Радиои Озодӣ худдорӣ кард. Меҳрона Ноибова як тифли 2.5 дорад ки дар тарбияи наздиконаш аст. вай соли пеш аз шавҳараш талоқ гирифта дар як ороишгоҳ дар шаҳри Душанбе кор мекардааст. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. фарзона Эмомалӣ духтари раиси ҷумҳур Эмомалӣ Раҳмон ва раҳбари яке аз раёсатҳои вазорати тандурустии Тоҷикистон унвони номзади илмҳои тибро соҳиб шудааст.
مرکز مطبوعات وزارت با نشر بیانیه در فیسبوک گفت فرزانه امامعلی سرداری ریاست اصلاحات و رابطه‌های بین‌المللی وزارت تندرستی رساله نامزدی را در موضوع جنبه‌های معاصر خدمت‌رسانی‌های طبی اجتماعی به کودکان و نورسان در مرکزهای سلامتی حمایت نموده سزاوار عنوان نامزد علم‌های طب کردید. فرزانه امامعلی دختر خردی رئیس جمهوری تاجیکستان 27 سال دارد و سال گذشته در وزارت تندرستی منصب گرفت. با گفته مقامات دانشگاه دولتی طبی و اکادمی اداره دولتی تاجیکستان را ختم کرده است. امامعلی رحمان 7 دختر و 2 پسر دارد و مخالفان او را برای تعیین فرزندان و خویشاوندانش به مقام‌های بلند تنقید می‌کنند. یکی از دخترانش آزاده رحمان رئیس دستگاه اجرایی پرزیدنت و پسرش رستم امامعلی شهردار دوشنبه و همزمان رئیس مجلس ملی پالات بالای پارلمان تاجیکستان میباشد. تاجیکستان و ازبکستان به توافق رسیدند که سفر شهروندان دو کشور را با شناسنامه‌های داخلی اجازه دهند. لایحه این سازشنامه موافقه شده اما تا حال رسمیات داخلی را پورا نگذاشته است. فعلا شهروندان تاجیکستان و ازبکستان تنها با شناسنامه‌های خارجی می‌توانند به کشورهای همدیگر سفر کنند. البته سفر با شناسنامه داخلی در صورت تصویب نهایی بعضی شرط‌ها نیز داشته است. مولا رجب یوسفی از شهر دوشنبه گزارش می‌دهد. تاجیکستان و ازبکستان به شهروندان همدیگر اجازه می‌دهند که با شناسنامه داخلی به قلمرو یکدیگر سفر کنند. این نکته در پروتکل بین حکومتی درج شده است که اخیراً از سوی حکومت تاجیکستان تصدیق شد. در این سند که رادیوی آزادی 17 اپریل شناس شد آمده است شهروندان تاجیکستان می‌توانند با شناسنامه داخلی یا آیدی کارت به ازبکستان سفر کنند، اما شرط همین است که تاجیکستانی‌ها با شناسنامه داخلی تنها از تاجیکستان به ازبکستان وارد شده می‌توانند یا برعکس از ازبکستان به تاجیکستان می‌گذرند. اگر شهروندان تاجیکستان از طریق ازبکستان به دیگر کشور رفتنی باشند باید با شناسنامه خارجی سفر کنند. عین همین ترتیب برای شهروندان ازبکستان هم پیش بینی شده است. ازبکستانی‌ها آیدی کارت را که شناسنامه داخلی آن کشور به حساب می‌رود تنها هنگام وارد شدن از ازبکستان به تاجیکستان یا برعکس استفاده برده می‌توانند. بینندگان عزیز، این سازشنامه تا حال رسمیات داخلی دو کشور را نگذاشته است و برای همین فعلا شهروندان تاجیکستان و ازبکستان تنها با شناسنامه خارجی به کشورهای همدیگر سفر کرده میتوانند. از روی قانون این سند باید از سوی پارلمان‌های دو کشور تصدیق شود. روز 17 اپریل در سفارت ازبکستان در تاجیکستان به ما گفتند ازبکستان این سند را امضا کرده، منتظر امضا شدنش از سوی تاجیکستان است. شهروندان تاجیکستان و ازبکستان به خصوص آنهایی که در منطقه مرزی زندگی میکنند بارها درخواست کردند که سفر به دو کشور با شناسنامه داخلی اجازه داده شود. شفقت میرزیویف رئیس جمهوری ازبکستان سال 2024 گفته بود کشورش میخواهد روابط شهروندانش با تاجیکستان و قزاقستان با شناسنامه داخلی امکان پذیر شود. تاجیکستان و ازبکستان سال 2018 روادید را بیکار کردند اما سفر را برای شهروندان همدیگر تنها با شناسنامه خارجی اجازه دادند. به اطلاع رسمی سالانه هزاران نفر از تاجیکستان به ازبکستان و برعکس سفر میکنند. به اطلاع رسمی سال 2025 بیش از 1 میلیون سیاح از ازبکستان به تاجیکستان وارد شدند. مقامات ازبکستان گفتند که سال گذشته 2,700,000 تاجیکستانی به ازبکستان سفر کردند. مولا رجب یوسفی، رادیوی آزادی، دوشنبه. و یک خبر در یک زد و خورد در سرحد تاجیکستان با افغانستان 2 کس کشته شده است. نیروهای مرزبانی تاجیکستان از آنها قاچاقبران مواد مخدر از افغانستان نام گرفت. موقع طرف دیگر معلوم نیست. حادثه شب 17 اپریل در حدود ناحیه فرخاری ولایت ختلان روی داده. یک شهروند دیگری افغانستان با استفاده از تاریکی فرار کرده است. نیروهای مرزبانی کمیته دولتی امنیت ملی تاجیکستان در اصالات 3 شهروند افغانستان را به عبور غیرقانونی از سرحد متهم کرد. در آژانسی مبارزه با مواد مخدر در تاجیکستان خلاصه دادند که مواد مصادره شده در مرز با افغانستان حشیش است و وزنش 25 کیلو. و بینندگان ارجمند 15 دقیقه برای برنامه اخبار آزادی داده شده در همینجا به پایان می رسد. ولی اگر خواهید که از خبرهای روز بیخبر نمانید سامانه azadi.org و صحیفه های رادیوی آزادی در تیک تاک و تلگرام، فیسبوک و اینستاگرام و یوتیوب و ایکس رو پیگیری کنید. استراحت خوب و خدا نگهدار.